جيڪو قوم جياري اهو جيئندو رهڪو، جيڪو فنڪار ڀٽائي تي گهرائي اهو جيئندو رهندو. سائين سردار شاهه الله توهان کي وڏي حياتي ڏي، سدائين خوش هجو. اسان جهڙي ماڻهو کي لنڊن به گهمايو، شاهه لطيف ايوارڊ به ڏنو، ٿي سگهي ته هڪڙي نوڪري ڏجو. ها ايمان سان هينئر منهنجو ڇوڪرو ايڪسيڊنٽ ٿيو، 60,000 رپيا ٻانهن ٻڌائي اٿم. غريب ماڻهو ڇا ڪريون. ۽ فنڪارن کي عرض ڪنداسين مهرباني ڪري توهان جن فنڪارن جا ڪلام ڳايو ٿا ان جا نالو ته وٺو انهن جي ڪري روزي ڪمايو ٿا اڄڪلهه جا فنڪار شاعرن جو نالو به ڪونه وٺن جيڪي مري ويا آهن الله سائين انهن کي جنت ۾ جڳهيون ڏي جيڪي جيئرا آهن سدائين خوش هجن هي محبت جا سفير آهن فنڪار ۽ فنڪار ۾ خوش هجن الله نه ڪري ڪو فنڪار مري وڃي ته اسين ڇا آهي دعا ڪونه گهرندا آهيون. ڪو پڇڻ ايندو چاچي کي ڇا ٿيو؟ اي بابا اي بابا ڀلا چاچي کي ٿيو ڇا؟ استاد شفيع فقير الله ان کي حياتي ڏي. هن قرباني ڪئي، ٻڪر ورتائين. هاڻي مون کي عمرڪوٽ گهرايائين حج ته هاڻي پاڻ خان صاحب ماڻهو ته ٻڪر به سکي ويو. هاڻي ٻڪر کي جيڪڏهن ٽنگون ٻڌي ڇري تيز ڪيائين، ٻڪر ڏسي ڪاتيء هيٺان ڪنڊ. منهنجا استاد شفيع ڪاتيء هيٺان ڪنڊ. منهنجو سڄو ڏڪي پيو سنڌ. ٻڪر به ڳالهائيندا آهن پاڻ ۾. هڪڙي ٻڪر ٻئي کان پڇيو، طبيعت ڪيئن اٿئي؟ طبيعت ڪيئن اٿئي؟ ٻڪر کي ڪاهيو وڃ، ٻيو همراهه ورتو، اهو وري هن کان پڇيو، ٻڪر ته حال منهنجا ڪير ٻڌندو، ڪير آهي هتي، ڪير آهي هتي، حال منهنجا، حال منهنجا. مالڪ ڏنو هن کي رسو، ڪاهي ويو، هو ڇڏي، مالڪ ڏي ڏسي وري چئي ٿو. ڇڏي وڃڻ جي ڳالهه نه ڪر، هتي نه مون کي گاهه وڻي، هتي نه مون کي گاهه. خان صاحب ماڻهو خوش هجن. هاڻي قوالي اوهان ٻڌي، الله سائين انهن قوالن کي خوش رکي. قوالي هڪڙي قوالي اها مشهور هئي. دل ديا اعتبار ڪي حد ٿي، مر گئي هم، کلي رهي آنکين ميري، يه تيري انتظار ڪي حد ٿي، تو بول نه بول، تيري بولني ڪا ڪوئي غم نهين، تيري ايڪ ادا، تيري بولني سي ڪم نهين، مين شرابي، شرابي، مين شرابي، شرابي، مين شرابي، شرابي، مين شرابي، شرابي، يه جو وسڪي. جس ني پي ڪبي نه هئي ڪس ڪي، يه جو ٺرا جس ني پيا ڪتي ڪي موت مرا، يه جو ڪچا جس ني پيا وو نه بچا، يه جو گهٽڪا آيا موت ڪا جهٽڪا، ساقي ميرا ايڪ ڪام ڪر، يه ميخانه ميري باپ ڪي نام ڪر، مين شرابي شرابي مين شرابي شرابي مين شرابي شرابي مين شرابي شرابي. خوش هجو الله سائين ڪري لنڊن تان اسان کي گهمايو مهرباني سڀ دوست واسي. هاڻي قدرت واري مون کي فن ڏنو الله جي مهرباني بابا هن کي پري ڪر ڊپ ٿو لڳي معذور ماڻهو آهيو لنڊن سڀ دوست لين ۾ آئون هڪڙو معذور ماڻهو لٺ منهنجي هٿ ۾ مائي هڪڙي انگريزاڻي ڪسٽماري پاڪستاني ڏسي اچي منهنجي لٺ ۾ جهلي هٿ وڌائين مون کي اس ۾ ڪيا هي مون چيو ڪجهه نهي هي نهي اس ۾ هي ڪيا مون چيو آپ هاٿ رکو هاٿ رکي آپ کا نام مون چيو قادر بخش مٺو آپ ڪيا هين؟ مون چيو ڪاميڊي، آئو ميري ساٿ. مون کي جي ڊپ ٿيو، الائي ڇا هيترا ماڻهو ڇڏي مون کي هن پاسي ڪنڊ ۾ آهي ياسر صاحب. اوڏي مهل ٺپا ڍڙڪ ڍڙڪ ڍڙڪ. مون کي جوس پياريون، برگر ڏنائون، ڪو 5 پائونڊ به ڏي، ڪو 10 پائونڊ به ڏي. مون چيو واهه واهه، قدرت وارن جي مهرباني. هاڻي صبح جو گهمڻ وياسين، مون کي وري پويان بس ۾ اتي ويهاريون آهن. هي اسان جون بسون ڪمال آهن ايمان سان. اڄ تائين توهان ڪوچ ڏسو، ڪوچ جو ڊرائيور ڪو مئو ئي ڪونهي. رڳو موٽر سائيڪل وارا سوڌو ڪونه وارا. هنن جا الائي ڪهڙا ڀڄڻ جا رستا آهن، خبر ئي ڪانه ٿي پئي. اتي مون کي پويان ويهاريو، ننڍڙا ٻار ويٺا، انگريز، انگريزاڻيون، مايون، مون کي پويان. هي. مٿان کلي بس. هاڻي ننڍڙا ٻار راندي ڪن ٿا. مون ڏسي هڪڙي رانديڙو ٻار کي ورتو. سڀ مايون اٿي بيهي رهيون. وري وري ٻار کي ڏنو. ان جي ماء ڏسي مون کي 5 پائونڊ ڏنائين ته منهنجي ته گهور جام ملي. ۽ الله توهان کي خوش رکي. وري سامهون هي ستار دولارو ڪيڏانهن وئي. ۽ اتي ته ماڻهو روٽ تي سگريٽ نٿو پي سگهي. اي نه سائين، گهر ۾ نه، هوٽل ۾. اسان وٽ ته پاڪستان زنده آباد، گهر ۾ گٽڪو کائو. هاڻي اتي ستار صبح ناشتو ڪري سائين سگريٽ، هيڏو پٽڪو، اڇا ڪپڙا، وڏي سٿڻ، وڏي. آئون بيٺو آهيان، جيڪو ماڻهو اچي، سردار سائين هن کي بري نظر اچي. مٺو منهنجو چاهي ماڻهو مون ڏانهن نهارين ئي ڪونه ٿا. مون چيو انهن کان پڇ جيڪي نهارين ٿا، آئون نهاريان ئي ڪونه ٿو. تون ڇا پيو ڏسين؟ مون اهڙي خوبصورت انگريزاڻي پيو ڏسان. ڏسين الله هنن کي ڪيئن خير ڪهڙيون اڇيون آهن. گهر ته جهڙو مال ٻڌو پيو هو، ساڳيون ئي ساڳيون آهن. ايماندار جڏهن وڃ اهي ئي ساڳيون ٿلهيون ڀٽاريون، اهي ئي هو. هاڻي هڪڙي انگريزاڻي هن کي ٻانهن مان جهلي، هي هاڻي هي اهڙو ٿلهو مڙس پريشان، سگريٽ سيڊ لڏي پيا. مون چيو مون کي ڪهڙي الائي ڪير آهي؟ جي مائي ڪير آهي؟ مون چيو خرچ پهچائي نه، هتي توکي وٺڻ آئي آهي، خرچ ڏي. چي ڪير آهي؟ مون چيو مون کي ڪهڙي خبر. هاڻي مون کي انگريزي ڪا اچي ئي ڪانه، مون کي چي ڳالهائي. مون همت ڪئي، ايڪسڪيوز مي، پرابلم؟ نو problem, he smoking cigarette this side, come come. چي ڇا ٿي چئي؟ مون چيو هن جي پويان وڃ، جيڪو چئي ٿي وڃ. ۽ ڊٻو هڪڙو نه سگريٽ چڻ هاڻي يڪدم اهڙا پيا سوٽ هڻ. مون چيو ائين نه ڪر، سلنسر خراب ٿئي پويان نه دونهون نڪري، ائين نه ڪر، ائين نه ڪر، اڇلائي ڇڏ. وري صبح ساڻ هاڻ سگريٽ پيئڻ وارو سائين حبيب الله صاحب ڪمال، 5 منٽ به صبر ڪرڻو، ماني کائي وري هاڻ گول ليف سگريٽ. صبح ساڻ نڪتو ٻاهر بيٺا آهيون هوٽل لنڊن ۾. منهنجو دک آهي نه ڪنهن کان پڇ، دک آهين تون دڙڪا مون کي ملن ڪنهن کان پڇ. هتي ماڻهو سڀ فل سوٽ، جهڙو ديس تهڙو ويس، اسين به جهڙو ديس تهڙو ويس. هاڻي هڪڙي ماڻهو کان پڇيو ته excuse me Sattar, this is cigarette he smoking ڪٿي اڇلايان؟ انهي ماڻهو چيو هوڏانهن ادا ڪنڊ ۾ اڇلائي، روڊ تي نه بيهه، جلدي پوليس جهليندي. ها تون سنڌي آهين؟ چي ها. تو ڪيئن مون کي سڃاتو؟ چي ادا انگريزي ۾ اڇلائڻ آهي ئي ڪونه. جنهن هوٽل سان ماني کاڌي انهي اسان کي سڃاتو مون کي، اري آپ تو قادر بخش مٺو، آپ هماري ملڪ ڪي فنڪار، آپ ڪب آئي؟ مون چيو ڪل. آپ کانا کا گئي؟ مون چيو الڳ الڳ نهين کائو. ڪتني آدمي ڪمري ۾؟ مون چيو تين. هڪڙي ٻوڙ اسان کي ماني ته ٻوڙ هڪڙي گهرائي ان کائينداسين. 4 ڏينهن رهياسين، 8 8 پائونڊ رهياسين پتي طفيل سنجاڻي 180 رپيا هن الائي ستاري الائي گهڻا. هن کي مون چيو يار مون کي هو مجسما ڏيکار، اڃا ٽيم 5 وڄي تائين گهرايم، مون کي آمريڪا ۾ يا لنڊن ۾ جيڪي مجسما آهن اميتاڀ بچن جا، شاهرخ خان جا، ميڻ مان اهو مون کي ڏيکار. چيائين اهو الائي پري آهن، توکي ٻي جڳهه تي وٺي. مون چيو هل. موٽر سائيڪل هيڏا ٽائر، سردار سائين هيڏا ٽائر. مون کان ويٺ، مون کي چي يار ڊبل سواري پابندي هي. مون چيو ميري ساٿ چلو، پابندي ڪيا هي، پاڪستان زنده آباد، هم پاڪستاني هين، بات ڪرين گي، فنڪار هين. هاڻي موٽر سائيڪل هيڏا ٽائر، ان آواز کان ماڻهو. اوترو منهنجو اکيون پوري ڇڏي. مون چيو وياسين ادا ڪم کان. آئون لٿس. هڪڙو فنڪار ڳائي پيو شيد هيڏو پهلوان مڙس. ان سان ليڊيز فنڪار جي اوهين ويٺا آهيون عوام ويٺي هوندي هو ڳائي پيو ته هتي انعام ٽوپيء ۾ ڏيندا آهن. اسان وٽ هٿ ۾ ڏيندا آهن اڇلائيندا آهن ائين. هتي ٽوپيء ۾ فنڪار ڳائي پيو بابا جان. آئون هو ڳائي پيو الائي ڇا گٽار هيڏي. ماڻهو تاڙيون وڄائن نه، منهنجو الائي ڇا، مون هن جي وٺي منهنجو الائي پيء مري ويو ڇا، چئي ڇا پيو، چي ماٺي وڏا فنڪار، ليڊيز فنڪار شروع ٿي انگريزي. مون چيو مائيء کي سيئو تپ ٿيو آ ڇا؟ فرج ۾ پئي ڳائي ڇا؟ هاڻي انهي مون کي سڃاتو، يو آر آرٽسٽ. مون چيو no, you are artist, I am singing you. مون کي مائيڪ ڏنائين، پئسا ان ٽوپيء ۾ کنيائين، وڄائڻ وارو پريشان. مون چيو هن چيو ڪيا جس ني اس طرح گايا ني اس طرح آپ. ته مون چيو ايسا هي يه ڪيا گايا؟ چي غزل. مون چيو سنڌي ۾ ڳائون؟ چي ڳائو. مون وري پنهنجي سنڌي ۾ هي هي گهوڙا ري هي بابا ري گهوڙا ري. is Mithu. My name is Mithu. 1 2 3. هي ڳوٺ منهنجو ڪوٽڙي. هي پڪوڙا کا، سموسا کا. پڪوڙا کا ته سموسا کا ته چٽڻي پي ته لهي سي ته پاڻي پي ته ٺري ٿي شولو شولو پاپي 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 شولو ري گهوڙا ري. پاپو پاپو چانهه ۾ ٻوڙي کا پاپو پاپو نرم ٿيو هي پاپو هي وات ۾ وجهي پاپو پاپو هي تڏهن هيٺلي پاپو گهوڙا ڙي آڻيو چاڙهيو آڻيو چاڙهيو ريت اسان جي ريت اسان جي. آڻيو چاڙهيو آڻيو چاڙهيو هر اسان جو پيار اسان جي دل اسان جي دم دم درياهه اک اسان جي اک اسان جي نڪ تي اسين ناڪ تي اسين ناڪ تي وار اسان جا گهوڙي وارا گهوڙي وارا منهن ۾ گهنڊ جهولو ري جهولو ري جهولو ري جهولو ري جهولو ري جهولو ري پاپي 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 چانهه به ٻوڙي کا چانهه به ٻوڙي کا پاپو وات ۾ پاپو مٺي ۾ پپو ڪوٽڪ سائونڊ وارو آهي الله ان کي حياتي ڏي. مون چيو پپو مون کي جيڪو ٿر جو پٽڪو وٺي ڏي. مون کي چي يار 1000 روپيا وٺ دڪان تي وڃ. مون چيو نه تون هل. چي نه 1000 روپيا ڏيان ٿو تون وڃي وٺ. مون چيو نه مون کي خبر ڪانه تون هل. وياسين. هن چيو هي فنڪار پهرين ته مون کي ڏٺي تون ڏٺل واٿل ٿو لڳين. مون توکي ڪٿي ڏٺو آهي؟ مون چيو ها باٿ روم ۾ منهنجو فوٽو لڳل آهي. نه تون ڇا ڪندو آهين؟ مون چيو گهوڙا وينجاريندو آهيان. تنهنجو نالو ڇا آهي؟ مون چيو قادر بس. ڏاڍي تون فنڪار آهين يار. مون چيو پٽڪو. چي هاڻي مون کي اهڙو پٽڪو ٻڌي ڏيکار جيڪو زندگي ۾ مون نه ٻڌو ڏٺو هجي. پٽڪو ائين کڻي وڃ. 1000 روپيا هن کان وڏي شيء. مون چيو ڏس. چي ٻيو نمونو منهنجو حاضر. چي اهو ڇا آهي؟ منهنجو موهن جي دڙي مان نڪتو آهيان. ته هن مون کي پٽڪو ائين ڏنو. هاڻي هي توهان جي فرمائش آهي. اديون ڀيڻون ويٺيون آهن. اديون ڀيڻون خوش ٿينديون جڏهن سائين انهن جي ڀائرن جي شاديون ٿينديون آهن. خوشيون هندستان ۾ جيڪي جا سنڌي ديوان آهن اتي شاديون ٿينديون آهن انهن جا سهرا. هڪ ڪاغذ جو رپيو الله ڙي الله. هي چانديء جو رپيو الله ڙي الله. هيء گهوٽ ماما هوندڙي. هي گهوٽ ماما هوندڙي الله ڙي الله. جيڪا گهرئي تي گدرو الله ڙي الله. هيء گهرئي تي گدرو الله ڙي الله. ۽ گدرو بدرو ڪونه گهري ٿي گهوٽ گهري ٿي بندرو. هيء بندر جي خوار ٿئي. چانديء جو رپيو، هي سون جو رپيو، هي ڪاغذ جو رپيو. هيء گهوٽ ماما هوندڙي، جيڪا گهري ٿي لوٽو. لوٽو ووٽو ڪونه گهري ٿي، گهوٽ گهري ٿي موٽو. هيء ٿلهي جي ڪنوار ٿئي، الا ڙي الا، هيء ٿلهي. اسان جي شهر ۾ شادي، شهر ۾ منگشن. شهر جا سهرا آهيون. گهوٽ جو مان چون ڳائين. اي ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. هٿ گل ميندي پيرين گل ميندي. هٿ گل ميندي پيرين گل ميندي. اي مينديء رنگ لايو راڻل ڀلي اڱڻ آيو. ڏيندا راڻا جو مالهي. گهوٽي ٿا ڳائيندا. هي لونگ پوٽا ٿالهيء ۾ آئون کڻيو پئي اچان، لونگ پوٽا ٿالهيء ۾ آئون کڻيو پئي اچان، هي گهوٽ منهنجي اڳ ۾ آئون نه. ٻهراڙي جهڙي سادي ته راڳ به سادا. نه ڪو دول نه ڪو ساز. ٻهراڙي جهڙي سادگي ٻهراڙي ۾ ته تهڙا سهرا به سادا. گهوٽ کي هيستائين ميندي لڳائيندا. اڄڪلهه ته ميندي آهي ڪونه، هٿ هتي ميندي هتي. عجيب فيشن آهي. ڪنوار کي 7 ڏينهن منهن پنهنجا مائٽ ڪونه ته اڄڪلهه پهرين ميڪ اپ وارا ٿا ڏسن. مووي وارا ڪنوار جو منهن. ترقي ۽ خاص ڪري ٻاتا گهوٽ مصيبت ۾ هوندا آهن ٻهراڙي ۾ هاڻي ٻاتو گهوٽ ان پيء چيو ڀاء ڳالهه ٻڌ تنهنجي شادي ٿا ڪريون ڪارڊ ڏئي ڇڏيان دعوت ڏئي ڇڏيان ماڻهن کي جيڪي رهجي ويا انهن کي ڏينداسين تنهنجا به ڪي دوست آهن انهن کي شادي دعوت ڏجي مان جيڪو رهجي وڃي ڪاوڙجي نه پئي ته گهوٽ صفا ٻاتو هڪڙ ٻاتو نصير صاحب هاڻ گهوٽ دعوت ڏجئين تو ته پڙهيا راندون ڪر تو جڏهن. ها بلڪل آئون چاچا. بابا ايتري دير نه ڪجي متان ستاڙي ته نه اچن تون منٽ ڪر. هاڻي هڪڙو دوست نڪتو ٻاهر گهوٽ ڦري منهنجي منهنجي ڇا تنهنجي سائيڪل پنچر ٿي ڇا؟ چي نه منهنجي تنهنجي ڇا توکي ڇا ٿيو ڀلا توکي آهي ڇا؟ چي نه منهنجي منهنجي تنهنجي ڇا پين وڃائجي وئي؟ نه منهنجي تنهنجي چانهه جي ڪٽلي ڀڄي پئي؟ نه منهنجي هل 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 الائي ڇا تنهنجي ڪلاڪ ٿيو آهي. ٻيو دوست مليو ان کي چيائين يار بي منهنجي. چي ها ها تنهنجي شادي پڻي دعوت ڏي جند رڳو ڇڏ. هاڻي هڪڙو دوست ڪرو کڻي نڪتو ٻهراڙي ڪرو کڻي ماڻهو ڪيڏانهن ويندو مڙس جهليو مڙس کي ته مڙس ٿيو ماندو مڙس ڇڏيو مڙس کي ته مڙس ٿيو واندو هي واندو ئي ٿيو ٻه ميل پري ڪرو هٿ ۾ هاڻي ماني کائي نڪتو ته ماڻهو ويندو گهوٽ فرياد بي. ڪرايا جھٽ جو ٽائيم مونکي ڪونهي آئون پاڻ مصيبت ٿو ڪلي تون چئين ڇا ٿو چئين نه منهنجي منهنجي چي اداڙي ڦٽي منهنجي تو تان لنگهه ته مري وياسين اڙي تون چئين ڇا ٿو ٻڌاء ته سهي نه منهنجي وه چي تنهنجي خير منهنجا لاهه نڪري ايندا آئون ڪونه بچان تون چئين ڇا ٿو نه منهنجي وه چي ڀلا تون ياد ڪر آئون اتي ٿو ويهان ڪا ڳالهه ئي ڪانهي ادا هاڻي لائون گهوٽ ويٺو، مولوي صاحب چيو، بابا جيڪي ڪجهه آئون چوان اهو توکي چوڻو آهي. جيڪي ڪجهه آئون چوان توکي چوڻو آهي. گهوٽ رڳو ڪنڌ پيو لوڏي جهڙو ڪتو پاڻي مان ترندو اچي بس ٺيڪ آهي. مولوي صاحب چيو، بابا هي ته ڳالهائي ڪونه ٿو. ڳالهاء، ڇا ٿو چئين؟ هيترو حق مهر فلاڻي. ڇوڪري توکي قبول جي مونکي لفظ تي دير ايتري منٽ ڪر فلاڻي جي هيت رقم تو قبول جي مونکي مامو بيٺو ٺڪا هيئن ڪئين جي قبول شادي خير سان ٿي شڪر الحمدلله سهرا ٻهراڙي گهوٽ ويٺو گهوٽ جي مائٽياڻو ڳائيندي نه ڪو دهل نه ڪو ساز. جاني رڻ لڄا جھوڙ کان جيا جاني ننڍڙ جا الله ڏاڙ کان جيا الله ڇاپا جي ڇوٽا الله چودار موتي. وري پوڙهيون پوڙهيون هڪڙي ٽيم ڪنڊ ۾ هاڻي پوڙهين جا راڳ. ڪا پوڙهي سهرو ڳائيندي اڌڙ ٻيڙي هٿ ۾ هيڏي سوپاري وات ۾. ڪا پوڙهي راڳ ڪڇندي نازنين. آ جھوني جا ٻيڙي پکڙا پراڻا منهنجي راڻل کي هلي مهندي لاش منهنجا راڻا. هاڻ گهوٽ جي ناني جي ناني هتي ويٺي هيستائين نه ٿي اچي، اها به سردار سائين خوشي راڳ ٿي ڪڇي. لک ٺنڊ لٽ پيل ٻڌ ٻه ڏڏا ڏا لٽ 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 پيل. گونگي اچي وئي، گونگي ڄاڃي جي گڏي کڻيو ڏسي. هن پاسي تي ڪنوار جو ميگهه، وري هن پاسي ڏس گهوٽ موڙ ٻڌي بيهي سگريٽ پيئي، دونهون ٻهر، گٽڪو پيو کائي جهڙي ڪوتي اڳڙي به کائي. هاڻي گونگي کي ڳالهه سائين منهنجا نه وڻي. سردار سائين گهوٽ کي ڏسي ڇا ٿي چئي، ڪنوار کي ڏسي، ڪنوار کي ڏسي خوشي وا وا را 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 وا را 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 وا وا را را را. مهرباني الله سائين خوش رکي الله ڪندو خوش هوندؤ وڏي مهرباني.